مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ I am F ءَ گوں ہمے ماہ ءَ کولبند بیت، ما جنجال ءَ چہ درکائیں۔ نواز شریف ءَ بندات کتگیں بازیں منصوبہ ہلاس کنگ بوتگ ءُ گرین لائن ءِ بنیات نواز شریف ءِ دور ءَ ایر کنگ بوتگ، بلے بدبختی ءَ گوستگیں سرکار ءِ سبب ءَ اے منصوبہ ہم نیم بندگ بوتگ۔ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان معاشی جنجالانی آماچ اِنت، بلے ما زوت ءَ چرے جنجال ءَ درکائیں۔ گوستگیں 5 سال ءَ پاکستان ءِ معیشت تباہ کنگ بوتگ، بلے اتحادی گلانی سرکار ءِ دیم ءَ گچین کاری ءَ گہتری آرگ ءِ واہشمند اِنت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ مواچھ گوٹھ ءَ چکانی بیران بوہگ ءِ نوٹس زرتگ ءُ کمشنر کراچی، ڈی جی ہیلتھ ڈیپارٹمنٹ ءِ ویل ءِ رپورٹ طلب کتگ۔ سندھ ءِ سروزیر ءِ نیمگ ءَ محکمہ صنعت ءُ ضلع انتظامیہ ءِ ویل ءِ انکوائری کنگ ءِ کڈنی داتگ۔ ڈالر ءِ نہاد ءَ گیشی ءِ رد برجاہیں۔ مروچی انٹر بینک ءَ ڈالر 6 کلدار 67 پیسہ گران بوگ ءَ پد 265 کلدار ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر 255 کلدار 43 پیسہ ءَ بند بوتگ۔ دو روچانی تہا ڈالر ءِ نہاد ءَ 31 کلدار 11 پیسہ گیشی بوتگ۔ کراچی ءِ دمگ مواچھ گوٹھ ءَ ولی محمد لغاری گوٹھ ءَ عجبیں نادراہی ءِ سبب ءَ 16 چک ءَ ہوار 19 مردم بیران بوتگ ءُ یک کہول ءِ چار مردم بیران بوتگ ءُ چرے نادراہی ءِ سبب ءَ کساس 50 دگہ چک اثرمند اَنت۔ ڈپٹی کمشنر کیماڑی ءَ گوشتگ کہ فیکٹری ءَ در آؤکیں زہریلا دوتانی سبب ءَ اے نادراہی شنگ بوتگ ءُ بازیں فیکٹری سیل کنگ بوتگ اَنت۔ تیوگیں ملک ءَ سارتی ءِ زور برجاہیں۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ گیس نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی گوں دوچار اِنت۔ چمن، زیارت، قلعہ سیف اللہ ءُ اے دگہ دمگ ءَ آؤکیں روچ ءَ سارتی ءِ زور کم بوگ ءِ گمان کنگ بوتگ۔ کراچی ءَ ہم ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک ہمک روچی زند اثرمند اِنت۔ کوئٹہ ءِ سوئی گیس پریشر ءِ کمی ءُ گیشی ءِ سبب ءَ گوستگیں دو ماہانی نیام ءَ جتائیں ویل ءَ 19 مردم بیران بوتگ ءُ دو چک ءَ ہوار پنچ مردم ٹپی بوتگ ءُ ویل ءَ بیران بوتگیں مردمانی تہا یک ڈاکٹرے، یک پولیس آفیسرے ہم بی ہوار اِنت۔ الیکشن کمیشن ءِ ہلاف ءَ کست ءُ کینگ ءِ شنگ کنگ ءِ کیس، پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءِ جسمانی ریمانڈ ءِ استدعا رد کتگ۔ آ 14 روچ ءِ جسمانی ریمانڈ ءِ واستہ اڈیالہ جیل ءَ دیم دئیگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ جوڈیشل مجسٹریٹ وقاص احمد راجہ ءَ فواد چوہدری ءِ گیشیں جسمانی ریمانڈ ءِ استدعا ءِ فیصلہ محفوظ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ جعلی ایف I R ءَ فواد چوہدری ءِ جسمانی ریمانڈ گرگ زوراکی اِنت۔ فواد چوہدری ءَ گوں ناشرکارانی وڑ ءَ سلوک کنگ بوہگ ءَ اِنت۔ فواد چوہدری ءَ گوں ہما بوہگ ءَ اِنت، چریشی ءَ پدر اِنت کہ ملک ءَ باز ردی بوہگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پیسریگیں صدر آصف علی زرداری ءُ جے you I F ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملک ءِ مجموعی سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ پنجاب ءُ کے پی کے ءِ ضمنی گچین کاری ءِ سرا ہم شور ءُ صلاح کنگ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ اگاں عمران خان دزگیر کنگ بہ بیت گڑا مہلوک مزنیں کساسے ءَ در کئیت۔ عمران خان دزگیر کنگ ءَ جاور گیش نگیگ باں۔ فواد چوہدری ءِ معاملہ ءَ پارٹی ءَ منی گوما ہچ وڑیں گپ ءُ تران نہ کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گوستگیں 1.5 مذاکرات ءَ ہچ وڑیں پیشرفت نہ بوتگ۔ پاکستان ءُ ایران ءِ سیمسری ضلع کیچ ءِ لکھاں مردم ءِ بیپار گوں ایران ءِ بارڈر ءَ بندوک اِنت۔ پاک ایران بارڈر ٹریڈ ءِ درگت ءَ کیچ ءِ تیل ءِ بیپار برجاہ اِنت، بلے کیچ ءَ چہ ایران ءِ بارڈر ءَ روگ ءِ واستہ دگ ءُ اے دگہ آسراتی نہ بوہگ ءِ سبب ءَ ٹرانسپورٹر ءُ ڈرائیور جنجالانی آماچ اَنت۔ بارڈر کراسنگ پوائنٹانی کمی ءِ سبب ءَ کسانیں کساسے ءَ چہ ایران ءَ تیل آرگ ءُ بازیں دمگ ءَ بہا کنگ بوہگ ءَ اِنت۔ جعفر آباد ءَ ہار ءَ اثرمندیں مردمانی بحالی ءِ کار 6 ماہ پد ہم بندات نہ بوتگ۔ جعفر آباد ءِ بازیں دمگ ءَ انگت ءَ ہار ءِ آپ اوشتاتگ۔ اثرمندی ترندیں سارتی ءَ ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ اثرمندانی مزنیں کچے ترندیں سارتی ءِ سبب ءَ وڑ وڑیں نادراہی ءِ آماچ اِنت۔ سوراب ءَ سرکار ءِ نیمگ ءَ ارباں کلدار ءِ جوڑ کتگیں سرکاری ماڑی تباہی ءِ سیمسر ءَ سر۔ اے ماڑیانی تہا محکمہ جان سلامتی، محکمہ وانگ ءُ زانگ، محکمہ حیوانیات ءُ اے دگہ محکمہانی ماڑی ہوار اَنت۔ اے سرکاری ماڑی 1990 ءَ بگر داں 2015 ءَ جوڑ کنگ بوتگ ءُ اے ماڑیانی نشان ایوک ءَ پش کپتگ۔ گوستگیں 3 سال ءَ بندیں پاک ایران راہداری گیٹ روگ ءُ آگ ءِ واستہ پچ کنگ بوتگ۔ کورونا ءِ سبب ءَ راہداری گیٹ ایرانی واکدار ءَ بند کتگ۔ اے گیٹ نوں پچ کنگ بوتگ ءُ نوں مہلوک ایران ءَ شت کناں ءُ نوں سیاد ءُ وارساں گوں گند ءُ نند کت کناں۔ تونسہ شریف ءَ وردنی چیزانی گران بوگ ءِ سبب ءَ موبائل فون ءِ نیاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ ملک ءَ گران نیادی ءِ سبب ءَ موبائل فون ءِ بیپار ءَ اثرمند بوگ ءِ گمان اِنت۔ لکھاں مردمانی بیپار گوں موبائل ءِ کاروبار ءَ بندوک اِنت، بلے سینگ پروشیں گران نیادی ءَ اے پڑ ہم اثرمند کتگ۔ اوستہ محمد ءَ ناجائز تجاوزات مہلوک ءِ واستہ جنجالے جوڑ بوتگ۔ ہمک روچ ناجائز تجاوزات ءِ سبب ءَ مہلوک ءِ جیڑہ گیش بوان اَنت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ انتظامیہ ناجائز تجاوزات ءِ ہلاف ءَ کاروائی بکنت۔ مستونگ ءَ کشت ءُ کشار ءِ محکمہ ءِ فور کلاس ءِ چندے پوسٹانی واستہ سدانی حساب ءَ بے روزگاریں ورناہاں کاگد جم داتگ ءُ ورناہاں انٹرویو ءِ واستہ سہب ءَ بگر داں بیگی ءَ لائن ءَ اوشتاتگ ءُ وتی باریگ ءِ ودار کتگ۔ بلوچستان ءَ بے روزگاری گیش بوگ ءِ سبب ءَ چندے پوسٹانی واستہ ہزاراں ورنا انٹرویو دیاں۔ اوستہ محمد ءَ یک رندے پدا دزی ءِ ویلانی تہا گیشی اتکگ۔ دوشی ناشناسیں مردماں دکان ءِ چت ٹنگ کتگ ءُ زر ءُ لکھاں کلدار ءِ سامان دزی کتگ ءُ جستگ اَنت۔ اوستہ محمد ءِ سٹی پولیس تھانہ ءِ سیمسر ءَ الفیض ہوٹل ءِ نزیک ءَ دزاں رجب علی نامیں مردمے دکان پروشتگ۔